أملاخ بزح ساعن ببزح منقدن قدم نبوتاتنا ونبيات كيرو تزارو أبزن دحروت معالفتات قنا بتوراس كله زقبرو ون علم زفتقر ودو غيرو تزاربنا ناي علتو ابناي لاتين قداسي زنبم نبابات قال أملاخ قداماي نباب قداماي ملخت يوحنس معراف 4 كفقدي 7 كسع فقدي 10 أتوم فقراتي فقري كاب أملاخ يامو نحد حدنا نفقر إذا فكر زبالو كله كاب أملاخ استولد إيو نا أملاخ ون يفلطو إيو أملاخ فقري يمو اعتزي فكرنا أملاخ أيفلطون إيو أملاخ نفقرو بودو بهوت ميتك النبر نتحدى ودونا بعلم بملأخو قلتلنا فقر مالت كا كمزيو أملاخ بعلو سلا زفكرنا نحاتياتنا خرحقيلو نودو سلا سددلنا إمبر نحنا سلا زفكرنا يو أيكونن كالاي نباب كم مزمور داويت مزمور 7 كلتن كفقدي 1 كسع فقدي 10 3 وأملاخ بزدك خامن تكفرت النقوس مهرو كان عنا خاون هبو نسخان هزب خاف فتحي كغزوم انطقعاتك بقن عنا كم حدروميو انباتاتنا تهزبي هابتي يمصولو قربيتك صدقي يمصولو اتنقوس نتوم طقعات يبين اللهم اندخاتات يردأيهم نجاقونتم يدعمكم هزب خاور حنس حاين كسع زلوا نولد ولدو يملخوها اتنقوس كم زناب أفشخا كم تين مدرزة للات أمي قوينو يورد بزمانو صدقي يعنبب ورحق ساع زلاخا بزحي هابتي يحلوو قزاتو كاب بحري كسع بحري كاب ربا إفراتس كسع وسن مدري كبصحيو وطوم مدر بدا زنوبرو هزبي إتكنوس ألو صلاتو خا حمد كل حصيوم نقصات ترسيسن دسيتاتن قص برخات كقربلو نقصات شبان سابان دما وهبتات كمصولو يوم كلهم نقصات كا كسقدلو بزلو حزاب كغلغلو يوم نسونتي نابو صرع دخان اتردا زيبلون نمسكينن يناقفوم نمسكينن دخاتاتن يدنقصلهم ندخاتات كا يدحنم سالساي نباب كونجيل ماركوس معراف 6 كفقدي 34 كسع فقدي 4 ኢየሱስ ካብ ጃልባ ምስ ወረደ ብዙሕ ህዝቢ ረአየ ጓሳ ከም ዘይብለን ኣባጊዕ ነበሩ እሞ ደንገጸሎም ብዙሕ እውን ክምህሮም ጀመረ እዋን ምስ ሓለፈ ከዓ ደቂ መዛሙርቱ ቀሪቦም እዚ ቦታ እዚ በረኻ እዩ ግዜውን ኣዝዩ መሲኡ እዩ ዝብላዕ የብሎምን እሞ ኣብ ዙርያና ናብ ዘሎ ኣቑሻትን ዓድታትን ከይዶም ዝብላዕ ክዕድጉ ኣፋንዎም በልዎ ንሱ ግና ዝብላዕ ንስኻትኩም ሃብዎም በሎም ንሳቶም ድማ ከድናዶ ብክልተ ዲናር እንጌራ ዓዲግና ከበልዑ ክንህቦም በልዎ ኢየሱስ ድማ ክንደይ እንጌራ ከም ዘለኩም ኪዱ ረአዩ በሎም ንሳቶም ከዓ ምስ ረአዩ 5 እንጌራን 2 ዓሳን በልዎ ንኩሎም በብመስርዖም እናሰርዑ ኣብ ለምለም ሳዕሪ ከቐምጥዎም ኣዘዞም እቶም ህዝቢ ከዓ ከከም መስርዖም በብሜትን በብ50 ተቀመጡ ኢየሱስ ነተን 5 እንጌራን 2 ዓሳን አልዒሉ ናብ ሰማይ እናጠመተ አመስገነ እተን እንጌራ ቆሪሱ ከቅርበሎም ደቂ መዛሙርቱ ሃቦም እቲ 2 ዓሳውን ንኩሎም ዓደሎም ኩሎም ድማ በሊዖም ጸገቡ ስለዚ ደቂ መዛሙርቱ 12 ቁርስራስ ዝመልአ መሶብ አልዓሉ ካብታ ዓሳ ድማ ከምኡ እቶም እንጌራ ዝበልዑ ከዓ 5000 ሰብኡት ነበሩ እዚ ቃል እግዚአብሔር አምላክ እዩ ቃል እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን